نبی سئیں دے عاشقو، تیکوں میکوں تاں پتر پیارن، توں میں وی گھوٹ بݨیندوں، انہیں کوں نویں کپڑے پویندوں، نویں پٹکے پویندوں، انہیں کوں سنگار کریندوں، لیکن توں میں پتریں کوں پرݨیندوں جڑیندوں، انہیں کوں پرناوݨ کیتے حضرت حسین پتر کوں گھوٹ بݨایا ہا، نانے محمد دا دین بچاوݨ۔ فرمائنے جیڑھے ویلے میݙے حسین پڳ ٻدھوئیے، ول ایویں ٻانہاں چا کھنڈئیے۔ فرمائنے میݙا پتر علی اکبر، اڄ بابے کوں بھاکل پا چا، میݙے سینے نال اپݨا سینہ رلا چا، تئیں ونڄݨا تے ول ولݨا کائنی۔ اے سینہ پیو پتریں دا ول رلݨا کائنی۔ مسلمانو، جݙاں حسین بھاکل پیندن، اندازہ تاں کرو، جݙاں پتر جوان تھی ونڄن، بندہ انہیں دا پلوتا ہی برداشت نہیں کریندا۔ لیکن علی اکبر جیڑھا مٹھے محمد دی شکل ہا، ݙاڈھا سوہݨا ہا۔ حضرت حسین اکھ چا تے وی نہ تکیندا ہا، متاں میݙے ٻچے کوں نظر لڳ ونڄے۔ کتابیں کوں پڑھ تے ݙیکھو، جݙاں علی اکبر رات دا ستا پیا ہوندا ہا، سوہݨا علی اکبر، ایݙوں چوݙی دا چندر کھلیا کھڑا ہوندا ہا، میݙا حسین چادر چیندا ہا، علی اکبر دا منہ ونڄ لکیندا ہا۔ آہدا میݙا علی اکبر، جیویں ہووے، شالا کہیں دی نظر نہ لڳی۔ او جیڑھا چادر کنوں لکیندا ہا، اڄ دین بچاوݨ کیتے پتر کوں میدان پیا بھیڄیندا ہا۔ جیڑھے ویلے میݙے امام علی اکبر کوں بھاکل پئیے، ول اسمان دے رخ ولئیے، آہدے میݙا ربا، حسین دی ساری زندگی دی ہا کمائی اے، جیڑھی میں تیݙے راہ وچ چا لٹوائی۔ میݙا ربا، راضی ہئیں یا کائنا؟